سائين هڪ تازي غزل جا ٻه شعر آهن ۽ پوء غزل ٻڌائيندم. ڪا به مجبوري ڏسڻ گهربو هيو، ڪا به مجبوري ڏسڻ گهربو هيو، هن کي واعدي تي اچڻ گهربو هيو. ڪا به مجبوري ڏسڻ گهربو هيو، هن کي واعدي تي اچڻ گهربو هيو. هن جي محبت کي چکي موٽي پيس، هن جي محبت کي چکي موٽي پيس، مون کي ماکي ۽ مکڻ گهربو هيو. وڏي مهرباني. هن هن جي محبت کي چکي موٽي پيس، مون کي ماکي ۽ مکڻ گهربو هيو. هن ته هڪدم ڌار جو ڪيو فيصلو، هن ته هڪدم ڌار جو ڪيو فيصلو، منهنجو رايو به پڇڻ گهربو هيو. هي غزل آهي ته علم ۾ عاجزي هوندي، علم ۾ عاجزي هوندي، وڏائي جاهلي هوندي. علم ۾ عاجزي هوندي، وڏائي جاهلي هوندي. اچانڪ ڪو مٺو ٿي پئي، هوشياري مطلبي هوندي. اچانڪ ڪو مٺو ٿي پئي، اچانڪ ڪو مٺو ٿي پئي، هوشياري مطلبي هوندي. ۽ قتل حالات ڪيو هوندو. قتل حالات ڪيو هوندو بظاهر خودڪشي هوندي. قتل قتل حال قتل وڏي مهرباني وڏي وڏي مهرباني قتل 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 حالات ڪيو هوندو بظاهر خودڪشي هوندي ۽ طوائف سان ڪٺي هن جي طوائف سان ڪٺي هن جي ضرورت به نچي هوندي. طوائف سان ڪٺي هن جي ضرورت به نچي هوندي ۽ مڪر ۾ گڏ رني توسان مڪر ۾ گڏ رني توسان پويان ڏاڍو کلي هوندي پويان ڏاڍو وڏي مهرباني مڪر ۾ گڏ رني توسان پويان ڏاڍو کلي هوندي ۽ گفتگو جا ڪري بدبو گفتگو جا ڪري بدبو ذهن ۾ گندگي هوندي. گفتگو گفتگو جا ڪري بدبو ذهن ۾ گندگي the علم ۾ عاجزي هوندي وڏائي جاهلي هوندي.